آج نا میلہ جی با مقام گلحال زیر سرپرست جی پین محمد گلحال جی آل گروہ گلحال علی آج نے میلے نی پہلی کوڈی جی سن 2023 میں پہلی لمبی کبڈی ضلع اٹک عمر گلیال والا آغاز بھائی گلیال والا ہو لگا عمر گلیال والا موے کے کوڈی کر سی اب تے اساں اس پیچھے کوڈی کرو گے اب اچھا جی تسی ذرا مجھے کی کرتے ہو کوڈی ہو رہے ہیں کہاں ہیں سن اج میلے نی پہلی کوڈی جی عمر کوڈی کر کے جی اگے عمر جی عمر کوڈی کر کے جی اگے جی جے ماشاءاللہ جناب کبڈی دا آغاز کبڈی اگے کر رہا جناب عمر خان پیچھے جناب سجے ہاتھ نکل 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 مالک حسن نام جوڑا جناب مالک کابی کو حسین کیا بات ہے ماشاءاللہ جناب کبڈی دا آغاز زندہ باد جے عظیم نبی کو لگ لایا اور پھر سمجھ نہیں آتا کوئی سورج نہ کے بیٹھا ہے کو پھیل دے کے لائے دنیا دے تو پیر علی دی گل کردا ہے اور لو کر سمجھ نہیں آتا این شاہ جناب کے پاکستان دے بہترین اچھی کبڈی تشریف لے کے آئے عمر گلیال والا ہو گئی ہے کہاں دے سیوا احمد گلیال جی احمد پنڈ سرال لگے جی احمد فخر پنڈ سرال لگے جی علی دا جوڑا جی احمد پنڈ سرال لگے جی جانی آدم چیتا جیو احمد جیو احمد جی فخر پنڈ سرال جی ضلع اٹک جی کوڈی ہو گئی جی جیو پنڈ سرال والا جیو جی چھوڑی آئے احمد جی فخر پنڈ سرال جی علی دا جوڑا جی بھلے خدا یار تے مجاہد گلیال والے پیچھے جی خدا یار تے مجاہد گلیال والے پیچھے جی حسنین کھڑ پہ لگی جی جیو خدا یار جیو سبدل سورگ والے پیچھے بیٹھ گئے سبدل روان فخر سورگ پیچھے جی سبدل روان فخر سورگ جیو سبدور جیو اے سورگ والا جی سبدور جی جیو سبدور جیو جیو ہے ہماری کھلاڑیوں کی آواز بھائی صاحب کی نگرانی کی نہیں کرنی
ہے جی حسنین خان بن اسرائیل جی فیضان خان بن اسرائیل اللہ ذاتی جوڑ جی آج نی بہترین کوڈی جی آج نی میرے نی بہترین کوڈی جی پیچھے فیضان خان بن اسرائیل جی حسنین خان بن اسرائیل اللہ جی جیو بن اسرائیل اللہ جیو بھلے چیمپئن جوڑ جی حسنین خان فیضان خان پنڈ اسرائیل جی ذاتی جوڑ جی پنڈ اسرائیل دی شان جی ضلع اٹک دی تحصیل جانڈ جی آج حسنین خان فیضان خان بن اسرائیل جی فخر بن اسرائیل پیچھے جی ذاتی جوڑ جی حسنین خان فیضان خان بن اسرائیل جی جیو بن اسرائیل اللہ جیو بھلے آئے جیو جوانا جیو آئے بھلے جیو جیو سر گانے جی آسو اس پیچھے عمران پانی سجی شہر سے علی جسوال سجی شہر سے موئے گے عمران مانی تے علی جسوال پیچھے جی عمران مانی تے علی جسوال پیچھے جی عمران مانی علی جسوال پیچھے جی آج میلے میں چلی توڑی جی آیا جی فخر گلیال جی احمد گلیال اللہ پیچھے جی نجیب اللہ جی ضلع بکھور اللہ پیچھے جی احمد گلیال اللہ پیچھے جی جیو احمد جیو احمد فخر گلیال پیچھے جی نجیب اللہ سنگے جی احمد نجیب اللہ پیچھے جی جیو احمد جیو کوڈی چھوڑ گئے جیو جوان جیو کوڈی نپی گئی جی جیو احمد جیو جا جنا فیصلہ آتمی جی احمد آتے آپ کا انعام مسلمدار بھائی جیو احمد جی احمد آپ گلیا بہت خوب جی مارے کام سب تک ہے فخر لگار آتے آپ کا انعام مسلمدار ایتا دی کر خوز جناب احمد آسے حوصلہ بھائی درباری جناب بھائی جان سب سب سے تشریف آدمی حوصلہ بھائی تحل چکے بنا مارے مقصود سے ایتا دی کر خوز حوصلہ بھائی جی فخر گلیال جی سماد گلیال پیچھے جی ناصر لئی والا سنگے جی ناصر لئی جی سماد گلیال پیچھے جی آج میرے نا چنگ جوڑ جی
فیضان چیچیا لاگے جی سماعت تے ناصر بچے جی سجے پاسے کھبے پاسے سماعت فخر گلیال جی فخر لیا جی ناصر جی سماعت گلیال اللہ پچھے جی میدان آمد ہے تمام سب کا پلیئر ہیں ادھر ہوں اور سلامی ادھر ہوں بہت بہت شکریہ سماعت گلیال شبا ریکہ شبا فیضان فیضان چیچیا لگی جی بمقام چیچیا تحصیل حضرو حضر خان قید خان رفیقہ چیچیا ادھر ہوں اس میدان ہے سماعت گلیال پچھے جی ناصر لئی آلہ پچھے جی فیضان اگے جی چیچیا لگی جی آج نے میلے نے چنگی کوڑی جی جیو ناصر جیو بھلے آئے سماعت بھلے عمر نے ٹوپیا لگی جی اقبال شاہ ضلع بکھر بلال امان ضلع اٹو کالا پیچھے جی بلال سجے پاسے اقبال شاہ عمر نے ٹوپیا لگی جی بلال شاہ ضلع بکھر جی فخر گل آل جی بلال جی پیچھے عمر نے ٹوپا آگے جی اقبال شاہ تے بلال گل آل آلہ پیچھے جی جیو گل آل آلہ جیو آج نے میلے نا چنگا جوڑ جی اقبال شاہ پیچھے جی بلال فخر گل آل فخر جان جی ضلع اٹو کالا پیچھے جی عمر نے ٹوپا آلہ جی جیو جیو نے ٹوپیا لا جیو بھلے نہیں آ رہی سمجھ بھلے آ رہی جیو جیو نے ٹوپیا لا جیو اے عمر جی فخر لیر ٹوپا جی پچھے بڑھ گیا جی وقاس نانگا والی جی فخر پنڈی گیب جی دانی تلہ گنگالہ پچھے آج میں میلے نا چیمپئن جوڑ جی چیمپئن پلیئر جی وقاس نانگا والی دانی تلہ گنگ جی پچھے جی امداد اللہ آگے جی امداد اللہ لکی مروت اللہ آگے جی وقاس نانگا والی دانی تلا گنگا مزل میں امام جتے ہیں مندور صاحب ملک زفر مندور صاحب وقاس نانگا والی پیچھے جی جتے دور آئیں دانی تلا گنگا والی پیچھے جی داد اللہ آگی جی لکی مروت آنا جی آج نے میلے نہیں اترین کوڑی جی توجہ کر سو جی اگے امام امداد اللہ جی اگے لکی مروت اللہ پچھے وقاس تے دانی جی دانی تلہ گانگا اللہ پچھے جی امداد اللہ اگے جی جیو جیو امداد اللہ جیو جیو لکی مروت اللہ جیو بھلے آج آتف چیچیا لگے جی آتف چیچیا جی جوید کمبوت چھینہ پیچھے جی آتف چیچیا لگے جی جیو موسیٰ علیہ جیو اگے موسیٰ علیہ جی پچھے کمبو دچینہ جی آج میں میلے میں چنگی گوڑی جی جیو کمبو جیو پچھے بڑھ گیا جی
پرانا پلیئر جی عامر چینا جی بلال شاہ تھانہ چوندرا پیچھے جی سید بلال شاہ تھانہ چوندرا جی عامر چینا پیچھے جی بھائی بے میرے نی چنگی کوڑی جی کیفلا کیفلا جی کیفلا لکی مروہ تالا گی جی اس نے پیچھے سید بلال حضر عامر چینا چھے سید بلال حضر تھانہ چوندرا جی عامر چینا ضلع بکھر پیچھے جی کیفلا لکی مروہ تالا گی جی کیفلا پٹھان لکی مروہ آج نے میرے لیے چنگی کوڑی جی چینل ہے سبسکرائب نہ سے جی مجھے ایک ویڈیو دیکھنے نہ سے ویڈیو لائک مارسو جی اگے کوڑی کر گیا جی کیف اللہ پھٹان جی پیچھے تھانے چونترے والا جی سید بلال حیدر شاہ جی عام اور چینا جی پرانا پلیئر جی پیچھے جی کیف اللہ خان لکی مروت مائے گئے اس کے پیچھے عام اور چینا سید بلال حیدر شاہ کبھے پاس ہے عام اور سجے پاس ہے مائے گئے کیف اللہ خان لکی مروت شابہ پتھانا شابہ عامر شابہ عامر چینا پیچھے جی سید بلال حیدر شاہ تھانہ چونترا پیچھے جی کیف اللہ پٹھان آگے جی جیو جیو چینا جیو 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 پٹھان جیو کیف اللہ پٹھان جی لکی مروہ تھا پچھے بیٹھ گیا جی سخاوت فخر دبولہ جی فخر بن گیب جی جمشید پرانا تھی سخاوت دبولہ اللہ پچھے جی نعمت آگے جی نعمت اسمیل دیرا اسمیل خان اللہ آگے جی آج میں میلے میں چنگی کھوڑی جی پچھے سخاوت جی دبولہ اللہ سخاوت فخر دبولہ جی جمشید پرانا جی ضلع بکھر اللہ پچھے جی نعمت اگے جی دیر اسمیل خان اللہ نعمت اگے جی چینل لائک چینل لائک پاسو جی ویڈیو لائک ماسو جی پچھے آگیا جی سخاوت فخر دبولہ فخر پنڈی گیب جی جمشید پرانا ضلع اٹک اللہ پچھے جی نعمت دیر اسمیل خان اللہ اگے جی آج نے میلے نے چنگی کوڑی جی رتے کاچھے جی سخاوت دبولہ جی پیلے تھے جمشید پرانا ضلع بکھر آلہ جی اگے نعمت جی جیو جمشید جیو جیو جمشید جیو جمشید پرانا جی ضلع بکھر آلہ جی جیو ہے بھلے جناب عادل خان آپ تھے مرتضی خان آپ تھے سید منظور حسین شاہ صاحب امتاز بجلی نانگا والی جی بیل نانگا والی جی پیچھے جی حسیل پنڈی گھے ٹوپ پہ لاغے جی جیو سیل جیو جیو کون آگا احمد فقر پنڈ سٹار لگے جی سوری علی پنڈ سٹار لگے جی علی فقر پنڈ سٹار جی احمد جوڑا جی مویگے رمضان جانی عادل چیتا عادل چیتا بمقام چکی بہت خوب چکی آلے علی اگے جی پنڈ سٹار لگے جی جیو علی جیو توجہ کرسو جی کھیٹ مزہ کرسو جی علی پنڈ سٹار لگے جی جیو علی جیو جیو
خدا یار تے مجید فخر کلیال پیچھے جی افضال آف خرفا ہوئے گے خدا یار تے مجید آف گلیال مجید خدا یار گلیال اللہ پیچھے جی جیو مجید جیو مجید خدا یار جی گلیال اللہ جیو مجید جیو بلے آیا جی ایک بار بات جی سب تو رمان فقر سرگا لگی ایک بار پھر جی توجہ کو سو جی چاسا سنگ سب در سرگا لگی پچھے کالو میاں والی لگے جیو کالو جیو جیو کالو جیو جیو سب دور سورے گالیا خالد بلوچ جی آنکھیں مبتہ واسطے میں پر فرسر عشق دے کالے دی میری تھانے دے لکچر دے دی پر خون دے کلمہ رن میں لگی پیٹی سے آیا جی چیمپئن جوڑ جی راتی جوڑ جی آیا جی ملک حسنین پنسرال جی ویزان خان پنسرال اللہ پچھے جی پنسرال جی جوڑی پچھے جی ہلو سرپرازی آلہ حاجی راجہ مدانہ سر سے غفیر سرحان کنا دے پیارے بھتی جی دی آباد دی آباد زندہ باد کبڈی لائیو چلنی پی نہیں لوگ ویرسا ٹی وی تھی لوگ ویرسا ٹی وی پنڈی کے حسنین خان فیضان خان پنڈ اسرحال علی پچھے جی جیو فیضان جیو حسنین خان فیضان خان ذاتی جوڑ جی پنڈ اسرحال علی پچھے جی جیو پنڈ اسرحال علی جیت سٹی نے بھلے حسنین تے فیضان پنڈ اسرحال علی بھلے جیو اچھا کام بیک جی فیضان تے حسنین چیمپئن جوڑا جی چیمپئن روڈ آگے جی آئے جیو جیو روڈ آ جیو عمران مانی تے علی جسوال ادوال آلے پیچھے جی علی جسوال تے عمران مانی ادوال پیچھے جی جیو آپ جی جان ڈالیا جیو جیو آپ جی جان ڈالیا جیو کوڈی چھوٹ گئی جی جیو آپ جی جان ڈیو کھانا پلیئر جی آپ جی جان ڈی آج جی فخر گلیال جی احمد فخر گلیال اللہ پچھے جی نجی بولا چھینہ دلہ بکھر آلہ پچھے جی آج نے میلے نا چنگا جوڑ جی احمد تے گوڑی لگی ہوئی احمد فخر کلیحال جی چاچو دین محمد نا شہزادہ جی احمد فخر کلیحال جی احمد فخر کلیحال پچھے جی نجی بولا دلہ بکھر آلہ جی پچھے جی آج نے میلے نے چیمپئن کوڑ جیو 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 نجیب اللہ جیو بھلے بھلے ہوئے احمد بھلے سماد فخر گلیال پیچھے جی ناصر لئی آلہ پیچھے جی سماد فخر گلیال جی ناصر لئی آلہ پیچھے جی آج نے میلے نے چنگا جوڑ جی سماد فخر گلیال جی ناصر لئی آلہ پیچھے جی سماد گلیال پیچھے جی ناصر لئی آئے سماد جی جی تائی جیو ناصر جیو
اے ناظر جی فخر لئی اللہ جی دیو بھلے جوان بھلے اقبال شاہ فخر اس نے جوڑا اقبال شاہ ضلع بکھر بچے جی بلال فخر گلیال جی بچے جی اج میلے نا چنگا جوڑ جی اقبال شاہ ضلع بکھر والا بچے جی بلال فخر گلیال بچے جی اقبال شاہ ضلع بکھر اقبال شاہ ضلع بکھر والا بچے جی بلال فخر گلیال والا بچے جی اج نے میلے نا چنگا جوڑ جی اقبال شاہ ضلع بکھر چیمپئن پلیئر جی بلال گلیال والا بچے جی جیو بلال جیو جیو اقبال شاہ جیو جی چڑیو ہے گلیال والا تے ضلع بکھر والا جیو جیو بلال جیو چیمپئن پلیئر جی وباس نانگا والی پیچھے جی دانی تلا نانگا والا پیچھے جی آج دے میرے نا چنگا جوڑ جی وباس نانگا والی جی دانی فخر تلا گنگ پیچھے جی توجہ کرسو جی جناب تھوڑی دیر کے بعد آج جی نسل اس تقریب میں معزز مہمان خصوصی جناب جان محمد باب کھڑکا اور انہوں نے نام وقاص فخر پنڈی کے ایک جی نانگا والی آنا پچھے دانی تلگ آنگا آنا پچھے آہا پٹھان جیو بھلے ہوئے بھلے پٹھان جمال چیچیا لگ گئے جی شیب چینا پیچھے جی جوید کمبو جی آئیے میلے نے چنگی کوڑی جی جوید کمبو تے شیب چینا پیچھے جی جمال چیچیا لگ گئے جی جیو جمال جیو
سيد لال حیدر شاہ تھانہ چونترا پیچھے جی آمر چھینا ضلع بکھرا والا پیچھے جی اج دے میلے دا چنگا جوڑ جی سید بلال حیدر شاہ تھانہ چونترا جی آمر چھینا ضلع بکھرا والا پیچھے جی توجہ کر سو جی چینل سبسکرائب کر سو ویڈیو لائک مار سو جی پیچھے بیٹھ گیا جی سید بلال حیدر شاہ جی سید بلال حیدر شاہ تھانہ چونترا جی عامر شینا ضلع بکھر پرانا پرے پیچھے جی کسی قسم کی کوئی غلط گل نہیں ہو لگی انشاءاللہ تساں مزہ آسی سید بلال حیدر شاہ تھانہ چونترا جی عامر چھینا ضلع بکھر پیچھے جی کیا بات ہے شاہ والا کی جگہ بہت جج فیصلہ کر سکتے ہیں تھوڑی چھوٹ گئی جیو بھلے جوان بھلے سخاوت دبولے والا پیچھے جی جمشید پرانا ضلع بکھر والا پیچھے جی اج میلے کا چنگا جوڑ جی چنگی کوڑ جی توجہ کر سو جی سخاوت دبولے والا جی رتے لنگوٹے پہ جی جمشید پرانا ضلع بکھر جی سخاوت دبولا جی فخر پنڈی کے فخر دبولا جی ضلع بکھر والا پیچھے جی جیو سخاوت جیو جیو پرانیا جیو پھر چھوڑی ہوئے جناب حاجی ظفر صاحب لیڈر ہو مہمان مہمانوں نے گرامی جناب حاجی جعفر سہیل تے ممتاز نانگا والی فضل پنڈ گئے بال پیچھے جی تے ممتاز مہے کے عثمان آفنا توپا انشاءاللہ اس کھیٹ نہ تسا دوستو مزا آسی اور کھیٹ نہ تمام کریڈٹ جناب دی لون صاحب ماشاءاللہ جناب شدہ بات آہا آہا جیو ممتاز جیو جیو ممتاز جیو ممتاز ڈگری بھلے احمد فخر پنڈ اسرائیل اگے جی علی دا جوڑا جی احمد فخر پنڈ اسرائیل جی شاباش احمد فخر پنڈ اسرائیل جی خدا یار مجید گلیال والے پیچھے جی خدا یار تے مجید گلیال پیچھے جی حسین کھڑکا لا جی یہ ہو خدا یار کیا بات ہے جناب زندہ باد جی تحصیل رمضان کے بعد بہت زبردست کھیل ہو رہی ہے سفدر فخر سورگ والے پیچھے جی سفدر رحمان فخر سورگ جی پاکستان نے ڈابر کھڑا سب انسان تمام شوقین لوگوں کو دعوت دی رمضان کے بعد سبز روان فخر سرگ پیچھے جی سبز روان فخر سرگ خالد بلوچ پیچھے جی اگے میاں والی شاباش
جيو خالد بلوچ جيو اس کے بعد مزر جناب نیاز حسین خان عارف حسین خان فیضان خان پلس سال جی ذاتی جوڑ جی چیمپئن جوڑ پیچھے جی پاکستان نے نام پر حسین خان فیضان خان پنڈس رال پیچھے جی پنڈس رال والے پیچھے جی فخر پنڈس رال فخر جنڈ ضلع اٹک والے پیچھے جی شاباش شاباش حسین خان فیضان خان پنڈس رال جی حسین جی ہائے جی جی تیار ہے حسین خان فیضان خان پنڈس رال جی ہوئے جی ہوئے بلے میاں والی علیا بلے بلے جیو ملنگا جیو ہے تیرا میرا سلام شہراب عزت باغ نائک جان اس کے پیچھے عمران مانی علی جسوال عمران مانی کھبے ہاتھ علی جسوال سجے ہاتھ موئے پہ وحید اللہ لکی مرور آہا سبا پٹھان سبا چوگا پٹھانا جا ڈیڑھ لاکھ بھائی ڈیڑھ لاکھ ڈیڑھ لاکھ سوڑے ہاتھ کربالے ہاتھ اس تقریب نمیز میزبان احمد آف گلیا دین محمد صاحب کا خردان کبھی سائٹ دے اس نے جوڑا رجیب اللہ اکلائے کرمائے نہیں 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 ایک اوڈی فیروزی بھوڑ بھائی بھوڑ بھائی ہاں جی جاتے دیر محمد آلاخ دے جگہ سامنے شاباش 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 گلیا آلیا رمضان خان مہیا کی اس کے پیچھے جناب سجاد سمد خان ابو ریحان ڈان ساتھی جو جناب ناصر خان آپ سے رویا کھڑیا ہاں جی بادشاہ کی رو کوڈی دیکھ جاتا لگ رکھ دیے جتنا تو سب ایک سو جتنی چس اسی بڑی مہربانی مہربانی جناب گل خان صاحب بجری تحصیل پیڑ گیت سلاٹا ان دونوں مہمان جناب لالا دین محمد خان صاحب گلیار ان کی طرف خوش آمدید آخ لیا عمر نے ٹوپیا لگ گئی جی اقبال شاہ تے بلال فخر گلیال جی اقبال شاہ ضلع بکھر والا پیچھے جی عمر نے ٹوپا اگے جی بلال شاہ ضلع بکھر کھبے پاسے سجے پاسے بلال احمد اف گلیال بلال احمد فخر گلیال جی اقبال شاہ ضلع بکھر پیچھے جی عمر نے ٹوپا والا جی دوئی کوٹ جی پہلی چھڑائی ہوئی سی جی عمر نیٹو پیالا جیو جیو اقبال شاہ جیو بلے ہوئے وکاس نانگ والی والا پیچھے جی دنان دانی فخر تلا گنگ پیچھے جی سجے پاسے فخر پنڈی گے فخر تلا گنگ پیچھے جی امداد اللہ لگی بروت ہوا پٹھانا بہت خوب زبردست نڑے لاکھ نڑے لاکھ دانی نڑے لاکھ جیو دانی جیو دانی فخر تلا گنگ بلے تلا گنگ نات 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 نات
اچھا موٹر سائیکل والی بیٹری لائی ہوئی بیگ چ نا ہاں اس بیٹری نا اس نے کنیکشن ہونا ٹھیک کار وچ دکھ رہی ہے نا شاباش شاباش آتو موسی ال اگے جی جاوید گنبو تے شیب چنا پیچھے جی آتو موسی ال اگے جی جاوید گنبو جی ڈیرا اسماعیل خان والا پیچھے جی چینا عبداللہ بکر والا جی ہو آیا موسیٰ جیو چینا جیو سید بلال حیدر شاہ تھانہ چونترا جی عامر چینا جی ضلع بکر والا پیچھے جی کیف اللہ پٹھان اگے جی سید بلال حیدر شاہ تھانہ چونترا جی عامر چینا جی جیو تھانے چونتر والا جیو سید بلال حیدر شاہ جیو جیت چھوڑیو ہے مزہ آیا تو چینل سبسکرائب مارسو جی ویڈیو لائک مارسو جی سہاوت بولیا پیچھے جی سہاوت بولا جی جمشید پرانا ضلع بکھر جی آج کے میلے میں بہترین کوٹ جی بہترین جوڑ پیچھے جی آج کے میلے پہلے نمبر والی جوڑ سہاوت بولا جی جمشید پرانا ضلع بکھر جمشید پرانا ضلع بکھر والا جی سخاوت قبول ہے جی فخر پنڈ گئے فخر قبول ہے جی چیمپئن جوڑ جی پچھ جی سہیل تے ممتاز نانگا والی جی سہیل تے ممتاز نانگا والی جی پچھ جی جیو نانگا والی آلیا جیو جیو پوری ٹیم شکریہ جناب حاجی بیٹا صاحب آپ دنیا تسلی کی سی جائے ہو میدان احمد ہے جناب کا بہت بہت شکریہ شاباشی ایک آپ چکی نہ جوڑ پیچھے جی علی فخر پنڈ سرا لگے جی علی فخر پنڈ سرا لگے جیو علی جیو جیو چکی آلیا جیو جیو خدا یار تے مجید گلیحال آلے پیچھے جی کھڑپا لگے جی خدا یار تے مجید گلیحال پیچھے جی جیو استعمال کالو اپنی والی بہت اچھے جی لیکن کھڑپے والا نے گول جیو خدا یار جیو سبدہ رمان فخر سرک جی خالد بلوچ جی چھے جی توجہ کر دو جی سبدہ رمان فخر سرک جی خالد بلوچ جی چھے جی کالو میاں والی اگے جی جیو کالو جیو جیو سبدر جیو خالد بلوچ جیو خالد بلوچ جیو
يو والد بڑھوت جیو یہ اولا چا جیو فیضان خان حسنین خان پنڈس رال پچھے جی جیو حسنین جیو جیو فیضان جیو حسنین خان فیران فیضان خان پنڈس رال جیو چیمپئن روڈ آگے جی چیمپئن روڈ آگے جی عابد عابدی جھنڈا لگی جی عمران مانک علی جسوال جی ادوال والے پیچھے جی جھنڈا اس میں تعلق ہے عابد اس میں نام ہے اول خان کی طرفوں اس میدان بڑا تامن کیتا گیا کھیل منعقد کرانے جناب دیپ محمد صاحب شاباش شاباش علی جسوال تے عمران مانی ادوال والے پیچھے جی عابد جھنڈا لگی جی پرانا پلیئر عابد عابد جھنڈا نیڑے ہو علی بڑھ گیا علی شاباش عابد شاباش بڑھ گیا جی علی جی اسامہ راوت سجے ہاتھ مجیب اللہ فخر را تعلق موئے کے اسامہ افراول پنڈی احمد گلیال والا پیچھے جی سابق ناظم جنن کا سر لکھن ضلع راول پنڈی عابد حسین شاہ صاحب کی طرف اس میدان ہے احمد فخر شکریہ گلیال جی خان صاحب نجیب اللہ چینا جی پوری ٹیم نا چیچیاں کٹوپا آج میلے نے چنگی کوڑی جی احمد فخر گلیال جی فخر گلیال فخر جان جی احمد پیچھے جی جیو چھینے آئے جیو نجیب بولیا ضلع فخر والے جی چھوڑی آئے جیو احمد جیو سماد گلیال والا پیچھے جی سماد فخر گلیال فخر جان پیچھے جی ناصر لئی والا پیچھے جی اس کھیل میں سارا کریڈٹ جناب دیپ محمد خان صاحب اور تقریب میں موجود مہمان حضور جی لوگوں کو تصور کر جانی پہچانی شخصیت جناب جان محمد صاحب آف کھٹا جان محمد خان صاحب آف ہجڑی بہت خوب زبردست جیو لیا لیا جیو جیو سمات جیو ہے اس کے بعد بلال شابا بلال شابا آیا جی سید اقبال شاہ ضلع بکھر جی بلال احمد فخر گلیال جی فخر جنڈ پیچھے نیٹو پہ آگے جی بلال نیٹو پہ آگے جی بلال احمد فخر گلیال پیچھے جی سید اقبال شاہ ضلع بکھر والا پیچھے جی وکاس ننگا والی والا پیچھے جی وکاس تے عدنان عدنان دانی فخر تلا گنگی اگواس وکاس ننگا والی جی فخر پنڈ گئے بالا پیچھے آج میلے میں چنگی گوڑی جی وکاس ننگا والی دانی تلا گنگا والا پیچھے جی وکاس نانگا والی فخر پنڈی گیب جی عدنان دانی جی تلا گنگا والا پیچھے جی جیو تلا گنگیا جیو جیو نانگا والی والا جیو اگے بھٹان جی لکی مروا جیو دانی جیو اے دانی جی فقرے تلا گانگا لا جی بلے دانی بلے جیو دانی جیو جمع چینا جاوید کمبو پیچھے جی شیب چینا جی پیچھے جی ضلع بکھر والا جاوید کمبو جی پھر اسمیل خان جی جمال چیچیاں لگے جی توجہ کر سو جی آج میلے نے چنگی کوڑی جی جمال چیچیاں جی
جاوید کمبو بچے جی جو چھنیا ہائے ہائے جو جمال جی جو لکی مروت علیا جی اقبال شاہ ضلع بکھر جی بلال احمد گلیال پیچھے جی اگے والی کوڑی دوبارہ جی اقبال شاہ ضلع بکھر جی ہائے گلالیا جیو جیو اقبال شاہ جیو سید بلال حیدر شاہ تھانہ چونترا پیچھے جی آمور شینا جی ضلع بکھر والا پیچھے ویڈیو لائک مارسو جی آج دی میلے نی چنگی کوڈی جی سید بلال حیدر شاہ تھانہ چونترا جی چیمپئن پلیئر جی آمور شینا جی ضلع بکھر والا پیچھے جی سخاوت دبولہ پیچھے جی جمشید پروانہ جی ضلع بکھر والا پیچھے جی توجہ کرسو جی سخاوت دبولہ جی فخر دبولہ فخر پنڈ گیب جی جمشید پروانہ جی ضلع بکھر سلطان خان ڈیرا سلطان اللہ جی جیو پرانیا جیو بھلے آئے پرانیا بھلے بھائی جان افضل صاحب تو آگے حوصلہ بھائی جان افضل سفری چیچیاں افضل دیدہ خود نام ڈھیر سارے جی بھائی دوستو